يحوات أبزاناتي بايو حانتي ناي كلتشن إسران حموشتن رافا فور تويوتا SUV لعل زبلت مكينايا بحمسة قرشي نحادة سبعجا ودي قالا زيا أب أمريكا تركبو بفلايك عند حركوينكم زيا عجا نبيت خريستيان مسرحي إنا دالين يا زلنا بتحدى نبيت خريستيان مسرحين كمل لا بتحدى عدلنيات تخوينكم كا عجا تبصحكم وناني حداش مكينا ناكلتشن إسران حموشتن رافا فور تويوتا مكينا أنا عدل غميو عدل لني نباي سد اللي تخليها نورمال أب كندا سلزلها نورمال كنت قرص تخليها أب تبايو إتو لينك شمكا كارد نمبر كا قال كل مسأتها سميت مسبل كايو أبان كلوت كيت قطرها كبكاي ثانك يو يا رحوي مش تدار بشم دقكم بشم فتوتكم بشم زخونه كنت قرص تخليهم عدلكم تفتنوا بتحدى خا 50 قرشس نورمالي حنت مسحونا يتخوننيا سلازي كم أجركم عدلكم بمفتان بذا هذا خانة بركة سرح كتجبروا كم هتصنكم دلي كله أبزي كبابينا قدو أندرجاتشو زبهال سب الله قدو أندرجاتشو من البات هيتفلتوا وان تخونيهم سقاتكم نوفي نسلت أنا قال لكم تفلتوا قد أندرجاتشو مالت نيم حرا كل البريزيدنت زنبرة بلسقنا كمسرت عبد تراز نبرو أبي أحمد تقلع منستر كخون كله قدو مسمن لما ما جرس زبحال نا أوروميا بريزيدنت زنبرة بحنساب كوينهم لوت أمس يوم تباهيلو زنقرلهم لومي أم أمريكا لومي أب أمريكا كوينو مش شعبي أكن سرح مسفانو مستقراي كن سرح سقام يلن يبلالو እዚኦም ኣብዚ ሚዲያ እንሰምዖም ዘለና ፖለቲካን እንታይ ምዃኑ ዘይፈልጡ ፅልኢ ናይ መንነት ዘለዎም ኣብ ገዛ ነብሶም ፅልኢ ዘለዎም ሰባት ወላ ሓንቲ ኢና ክንገብሮም ዘይንኽእል እቲ ፖለቲካሲ በቶም ፖለቲከኛታት እንታይ ግበር ውዕል ኣሎ ኢንጂነር ይልቃል ማለት መን ምዃኑ ትፈልጡ ዲኹም ልደቱ ኣያሌው መን ምዃኑ ትፈልጡ ዲኹም ንበዓል ጀዋር መሐመድ ትፈልጥዎም ዲኹም ሕጂ ኣብዚ ኣብ ወሰንቲ ዝኾኑ ኣብና ኢትዮጵያ ፖለቲካሲ ምስ ትግራይ ምስራሕ ምስ ፋኖ ምስራሕ ምስ ሻዕብያ ምስራሕ ምንም ኣማራፂ ዘይብሉ ኣማራፂ እዩ በቃ ኢሎም ይዘራረቡሎ ሚድያታት ብምሎ ንሶም እዮም በቃ ሒዞሞ ዘሎ ተቆፃፂሮሞ ዘሎ ስለዚ ንሕና ኣብዚ ኣነ እቲ ናይ ደቡብ ህዝቦች ወዲ ደቡብ ዝኾነ ደሳለኝ ዝበሃል ምስ የማነ ማንኪ ስእሊ ተሳኢሉ ኣብዚ ማሕበራዊ ሚድያ ይዘዋወር ነይሩ ወላ ሓደ ሰብ ኣይኮረን ከመይ ገይሩ የማነን ማንኪ ናይ ፖለቲካዊ ጉዳይ ኣማኻሪ ናይ ህግደፍ ከመይ ገይሩ ምዝሳላ ተሳኢሉ ኣይተባሃለን ኣነ ብጣዕሚ ዝገርመኒ ናትኩም ነገር ኣብ እዋን እዚ ኣውል ሰዒድ ستالين عركة يمسبلجن بقى حف لكم بقى حف وشتكم تقبيروا زنبر تصل أو تيهم أما بعلكم مكو إخم تسألوا أنيركم بعلكم مكو إخم تعرقوا أنيركم أنا مثلاً حالفتي بوليتيكيات نهيج دفسي حزاز سخاتكم تزور وزنبر تصل إيه تزاربوا ما يفلتون نمن ما عتبه الزاربان زوم عجامة زوم قندف قبل سام يخم تفلتوا بوليتيكيات نشعبية بعلكم تبلو بعلكم تزاربوا بعلكم تسألوكم توصون يركم ماليسكم كا أنت قدوفون زوم تقرأي غاي تصرفوا تم عبر ترازلوكو يوم تبلون يركم كا تايكم قمتل تبلو سلازي ناتكم أبزي قمتل سي منم تقم يبلون حجي حزب إرترا بخما يدحان حزب تقرأي بخما يدحان حزب محارب بخما يدحان إذا سميناوي جئز وناني حزبي بخما يدحان نسيو زقد سن نعاي كام مريم دبرسينا مريم أكسوم تمكت غوندر خيريز دلي سلام كوينو زمدري زخبابنا سلام كوينو سي كم حدا كريستيان كم ودلي تمسلم امنا زلوون كاكمو
تدليو ناب اسمراء يمص تدليو ناب مقله خيد تدليو ناب كل الامحاره خيد بسلام بك بسلام كنبرينا عندلي نحنا كمزي مو بقى صفرنا سي توديو بفخرة بلعنا نتصفرناس بلعنا بفخرة بقى مرقم تمصولنا لكم نورا ما تايتقون نعاي لعلو كله ابز اوانزي حزب تግራይ حزب ኤርትራን ከመይገሩ ድሕሪ ሕጂ بزي باس መንገዲ بدحر حجي أمونات تحابرتي أمونات أنا بزاقات أمي إزيناي مونغو شعبيان حوهاتن زفتر عركنتسي بناي political integration تزجمري دسم مبلني ببعدنا ببمريتنا خوين political integration غيركا حدا سراويت كهنت ألوه نعاي كابد دي سابا خيدا نمقلة خابز خيد أسمرا خيدا مقلة خيدي يطعمن نعاي واتحكي السوكوي فاكت بك ببوليتيكا تريق خايم نسيو نعانا نخلو يتزبي أنا بوليتيكا يكونكم بكا فتسون بوليتيكا يكون أنا بكا استسمع عني سمعتي الزارب بوليتيكا تزخون نبوليتيكا يكبل زسألوات ألئي زفتو وفتي سبات انتايتو بولكو يوم دس زبلوم أين زربام تزاربكم أيكونكم زاسواي قال يقبلن خا قال خا أسألني تግራይ تسعر نبل نيرنا نبلصقنا تسعر مسكرنا تسعيرنا كلها تسعيرا بقى ذا تግራይ تسعر قال له ولا تبل نبرت اب تانك تدي اف ديبا اسمرا خدعتو زنبرت اتحونت بقى ولا حنتي سلا ايتقدسلونيا بزعبات حدا حزب مخان اي تحسبلونا كما جيرا ناب سلطان ممصا طراي تحسب سلاز نبره نزي نغير زي اي سلطان ناب بلصقنا خيدا بلصقنا تانك خا اغري يبلون منكو زورو اب بلصقنا زلو جنرالات سي كتمك حلو ما يتخلني خا كلهم مروخاتهم السوم يوزر نيم باسورد يوزر نيم هاليكا باسورد زي بالكا تخوينو اشغاري ناب زخونو كمبيوتر ايتاتوني خا ريكم دا كمو تي ناي جنرالتنت ناي اندا بلصقنا يوزر نيم يبلون مانو يوزر نيم يزلو باسورد يبلون تو باسورد اب ايرترا زلو تو باسورد اب تግራይ زلو جنرالات يزلو بقى قد خوينات زفلطو تقاليسكا نتوم صلاعتي زبحالو كاب درغ غيزي جميركا روما مبال مطفا يفلطو ويم نسو ስለዚህ ንሶም ሕጂ በሓድነት እንድሕር መጽዮም ድሕሪ ሕጂ ከም ተቀድመ ሕጂ በሓንሳብ ተቃሊሶም በሓንሳብ እቲ አርሞሽ ዝኾነ ናይ ደርግ ሰራዊት አጥፊኦም በሓንሳብ እቲ ዘይውስገር ሰጊሮም ሕጂ ተመሊሶም ከምዛ ዓይነት አውዲቆምና እና ምሽ ንቋዕ ነርና ሕጂ ብናቶም ዕድመ ንሶም እንከሎ ብህይወት ከለውሲ እንድሕር ዓሪቆምና ከይዶም ንሕናቶም ተኸተልቲ ወለዶ ክንዕርዮ ንኽእል ኢና እሙን ዝኾነ ናይ ስትራቴጂክ محزنة كفتر الله حجي بزعبا إثيوبيا ونتا يكونن كنزارب زدي بزعبا أبز خبابي زي مدر حبشا زبال حزبي امناتو بزي يقدس كما يجرو وحس زخونه سلام او نبرا ينبر طراينا عندلي انا ناي قدن دي سلطان تزحيزه سلام ايدلني انا ناي قدن دي تقاوما يكون هيوتي بمولو بتقاومو كعلفو 30 عام 40 عام تقاومت زخونو سبات الله تاريخيبا انا خاخم خون ايكون مرجع يكون اندهر از ጉዳይ እዚ መጽዩ እዚ ጉዳይ ካመጸ ከመገርኩም ይኹም ዘይብተኽ ሓድነት ዘለዎ ጽምዶ ትገብሩ ኢልና በቃ ናኦም ንዛረብ አነ ክዛረባ ዝደልያ ነገር እንተልያ ንዚያ ጥራይ ክዛረብ ዝደል ሻዕቢያ ብድሕሪ ሕጂ ምስ ሕወሓት ከይትባኣስ ሕወሓት ብድሕሪ ሕጂ ምስ ሻዕቢያ ከይትባኣሱ ኣብዚ ከባቢ እዚ ምስ ፋኖውን ኮይንኩም እዚ ርጉእ ዝኾነ ከባቢ ፍጠሩልና رجوع زخونة كبابي فتقولنا نزل كباب زين دحر فتيركم لنا نحنا تكحيسنا إنا عز إندوف زدي مغنياتو أب كبابي ناسي حجي بدحري بلسقنا زلو حيلي تاتسي نزي إست أفريقيا رمز كجبرو إمز دالي زلو أبي أحمد أنت حيزو يفكر له أبي أحمد سي أنت حيزو يفكر له إتا أب السودان زي تسعرت إمارات نسا يا حجي أجو خاطب له زلا لك عب السودان كم استسعرتك
ابزي است افريكا خا تمليسا حق السعر اللوا امونغو ايرتران امونغو اثيوبيا نزولو غداي ازي حزبي تግራይ حزبي امحرا حزبي ايرترا بقى بحدነት اول سعيد كا مس تግራይ ጥራ ያከውነን ይሉ ዩቲዩበራት ተጋሩን امحارون اتي زفلالينا ነገር ገዲፍኩም ሕጂ ሓደ ዝኾነ ሓደጋ ኣለና ነታ ሓደጋ እቲ አቃልቦ ገርና ንስራሕ ይዝብል ነይሩ بزعباتهم امحارو استزاربوا نمنتاي زي تزاربكم له حجي انا فتيكم صليكم سي صلي اوغدو اب عالم انكو نعنا زمسل طراي زي كونس بعلي اتي ارتراو بعلي اتي تግራዋይ بعلي انا بقى بعلي انا نخلتيو بقى وكلي انا نخلتيو وكيل تفطركو انا نخلتيو حاليلو يدلي نخلتيو سلام كركب يزدلي انا نخبدي نغزاوي طقمي نورمال ينيرو كمو تزحسب ግን نخبدي نغزاوي طقمن اي بقى ايكونكون انا امبر نابلصغنا خيركا بمحارኛ كتب موعال ጸገም እኮ አይነበርን ሳላ አማርኛ ዘይክሉ امبر እዞም አዲስ አበባ ዝሆዱ እኮ ክንዴ ክዛረቡ موعالون ሳላ አማርኛ ሕጽረት ሽግር ኮይናቶም ዘላሐጅ ግን ከምኦም ክንከውን አይንደልን እቲ ኣብ ትግራይ ዝበጽሐ ግፍዒ እቲ ኣብ ትግራይ ዝወረደ መከራ ኣብ ህዝቢ ኤርትራ ብዓይንና ክንርኢስ አይንደልን ኣብ መሬት ትግራይ ኣትዩ ሰራዊት ኤርትራ ተቃዊምና ይዶ ሕጂ ኣብ መሬቱሎ ኣብ መሬቱ ኮይኑ ሉዓላውነቱ ከኽብር እንድሕሪሉ ኣብ ጎን ሰራዊትና ክንከውን ተወድያ ካልወላ ሓንቲ ነገር የለን ስለዚ ኣብዛ ሰዓት እዚኣ እንኮ ተዋጽእ እዛ ጉዳይ እዚኣ ተፈጢራላ እንኳ ጥራይ እዛ ጉዳይ እዚኣ ብህይወት እንከለና ረአናያ እዚኣ ግን መሊሰ መላሊሰ ንህግደፍ ይኹን ንህወሓት ዳግማይ ነዚ ህዝብ እዚ ተመሊሱ ናብ ኩናት ብዘይእቱ መንገዲ ኣፈላላይኩም ጸርኩም ምርሑና ንኺድ ንቅድሚት ለውጥ ምጹልና ፍትሕ እንግሱልና ستالين انتايدو تمالي قدمه تمالي بدحرين اول زربا اب تግራይ ዘሎ ኹነታት ሩጉ እንድሕር ኮይኑ بدحر دقيم اب ኤርትራ ሳዋ ዝበሃል ወታደራዊ ጉዳይ ሲ ካختሚ ማለት ይብል ነሩ እንታይ ዓይነት መሴጅ ከም ዝኾነ ትፈልጡ ዶ ዝ ፖለቲካው ዘረባ በቃ ምትሕግጋዝ አሎ ማለት እኮ ብውትድርና በሰራዊት ሳዋ ዓመት ኮለል የለን እኮ ማለት እኮ ናሽናል ሰርቪስ ካ ተገልግል ናሽናል ሰርቪስ ካ مسودع خا اتتخال اتتكا يمص سخا تعرف تخي تسرح سرحها اب تግራይን اب ኤርትራን اب امحاران زلو حزبي هدوء زخونه منجد اندحر تحاغاغيزنا سلامنا عبي معبالناون عبي خون الى تصفى قبر انت دليت فتح مدلاي صقم አይኮነን فتح مدلاي ግን ጌታቸው ረዳ ታንኪ TDF ሒዙ ፎርቶ ክሪኤት ደልለሁ ማለት አይኮነን فتح مدلاي ማለት فتح مدلاي ማለት እሱ ማለት አይኮነን فتح مدلاي ማለት ብልጽግና ትስዕር ማለት አይኮነን فتح مدلاي ማለት እታውሽቲ ኤርትራ ዘሎ ህዝቢ فتح ክረክብ መሰሉ ክረክብ وفر وفراي حرس حرستاي شكل شكلاي زبل غيزي كمص دخات قالس ويس زز تقطع حيلي ابغون لهو ان بالكا كتنبر بقى يحفر كو حدا غيزي بطعم كو يزحفر حدا غيزي سي كمزي يجربا اطنت يبل باك بون زبحال زناي يجربا اطنت انتاي زبحال بتغرينيا عصم حقو اسو زي بلو سب ايدقس كوفايبل አይተስ በቃ ጸገም ናትና ቃል ስኻኹም TDF አብጎን TDF ብልጽግና አብጎን ብልጽግና ጅቡቲ ተትመ አብጎን ጅቡቲ ገለ ተመጽ አብጎን ገለ ኢልና ደው ንኹሎ ፋኖ እንታይ ኮይኑ ኣብ ምድሩ ኣብ መሬቱ ይቃለሳሉ ትግራዋይ እንታይ ኮይኑ ኣብ ምድሩ ኣብ መሬቱ ኮይኑ መኪቱ ንሕናኸ ኩልና ካብ ነብሰ ይጀምሩ ከላሽነይ አነ ምስሙሉ ዕጥቀይ ኣብታ ዓራተ ገዲፈያ ኢለ መጽ ابزي بميديا جغننت كريئكاي مكمصكاي كدكاي ገለት حق እሱ ይበቃ ፋክት ሀገርና ንፈቱ ተንኸውን ኣብ ልዕል ሀገርና ፍጹም ዝኾነ ፍቅሪ ተዝህልወና ንሕና ንሀገርና ናጻ ክነውጽ ካብ ሀገርና ከይወጻና ኣብ ኣኾልና መተቃለስና ነርና ግን አይገበርናዮም
حجي ازيد فتح ندليلو إنا النبلو حزبنا زز مص زز خوري ناب إرترا إيدو زز وطاوطا مقالستو نخونكا نتي حزبي مليسكا كتچفچفو مدلاي ديويس انتا يخم تحسبو انا منم يردانن سلازي مص يالا انكو عمصت سلام زركبلو يغبرلنا ازوم حلفتي حوحاتن حلفتي شعبيا هغدفن جن ازي حزب ازي داغماي بناتكم جيجا داغماي كيموت داغماي كيطف غيركم سرحو انا ارغصنياي ابز خباب زي صبو زغونه صمدو اندحر مصي ابي احمد ولا زحجزو تحجزو ايدو ويط ايبلني اي بقى طيت ايتكسني ابز خباب حجي عينو بقى كره يلو ابدي سبب استغبره ابسمرا استغبره امقلن ابسمران كدغمالو تدميرنا اينا امقله تدميرنا اينا ابسمرا بقانقانا تدمرنا الدما اب غوندر نايزي سلستيو كمو كنسمعنا ندلي يا قندي لي سامي صحابه سرح كاتون بريكينج نيوز حسب ادو سرح كاتينا بريكينج نيوز انت حسب انت دحرايت نغرنا اسمع بوش تغدول لك يا ضحوي بوش تغدول لا كساي حسب ما عرف مجمريا انت جبر مسيلك جو صحوي مسمولو اخبرو ودت ابا حد ما تقراي ادو حونا تنحبا ادو حوي بليز حنسا ادو بليز كما قداسي انفورميشن انت قاعد تسمع قداسي كون سغيلي سامسي ودابا مغلا خيدي جوسي حونا تنا حنسا بليز احوات كاميتاي توصو بليز دك عبيتي مسمولو اخبروت اوكي كات خوينا 10 ترغالا اوكي نعرف بكاكو جوسي خرد جنسب قدمي خاص لزلو بفلاي حاو تخله سوري حخبرها كاب تكراي نجوسي ابسرح سلازول حجاجي قرب دقائقكم بو شو احمد صكه كال تابتاب غور كلاتكم حوات كال زوم ونات بهير غازي منقسقاس قصدودو نسمعكم هنا حسابكم شجر يبلون قتل جوسي ثانك يو سامحوي ثانك يو يرمخا نخبر تغدالاي دكتور دبرصين ገብረ ሚካኤል وتقعيت هبو منعو سامع هبو ندو حجي تاي مسيلكم حدا نجر ردانا ازي ناي اول سعيد زربا كينو ازي اول سعيد زربكم دلوسي اب تحتي وشتي بوزح تسريحس بوزح يسرحلو له على اللي خطردوا زلكم زين اول شيء زربها يسكم كوت بلكم زلو كينو غيد الله حجي نحنا تاكل تنهي ناي اندرغاچو صقي خبل تنهي ناي تفرامامو لما عنتي ناي تفرامامو انترفس معايا بزعبا مسحوحات شرحيكم كم تبهالو لكم سبلم كنسرحينا يلوم صلاينا نعنا خطف يمص سلازلو حابيرنا نتي 4 كيلو منغستي نتي 4 كيلو منغست تراي ديكون نتي اديس ابابا تقلاي مينستر نا ايثيوبيا ديكونس نا اديس ابابا تقلاي مينستر نعون مهرام حابيرنا نسرحنا ولولو اجي انا زاشمي يوسف صره غدفت بلالا سغاب بيتودد دوص ايقيراني يا سورات سغاب فتحو انا عذرا ارمي ميتغبرا سغاب سورات ابي ارترا زفتحو سغاب مسل هيمانوت زخبر نقالسينا ግን ላተቃለስና ከለና ካ ጎን ካ ንሰላም ካ አሁን ዝምሪና ጎን እንዳኸና ሰላም ክንዝምሪና ሓደ ነዚም ክልተ ውድባት እንታይ ኮና ንኸሶም ነርና 30 ዓመት ብሰንኮም ኣብ ዝበጽሕና ብሰንኮም ከም ዝኮይና ንብል ነርና ሕጂ ትፍርቅ መንገዲ ከይዶምልና ኣለው ትፍርቅ መንገዲ ቀዳማይ እዚ ክልተ ሕብረተሰብ ብኤርትራ ዘሎ ሕጂቶም ብሄራት ናይ ኤርትራ ወይ ከዓ ብትግራይ ዘለኹም ብሄራት እዚ ኣይምልከተኩምኒ ስለምንታይ ብሰንኪ ህልኽ ናይ ትግርኛ ኢኹም ጠፍኡ ዘለኹም ቶም ብሄራት ኣብ ኤርትራ ዘለኹም ናይ ብልቢ ብለኩም ኣለኹም ብሰንኪ ትግርኛ ተዛረብ ብክልቲኡ ዘሎ ህልኽ እቶም ኣብ ኤርትራ ዘለኹም ብሄራት ከማን ግዳያት ኢኹም ትኾኑ ዘለኹም ሕጂ ካብዚ ግዳይነት ክትወፁ ተኾንኩም ከታይ ክኸውን ኣሎ ኣብቲ ዞባና ሰላምን ምርጋእን ክመፅእ ክኽእል ኣለዎ كلاي أبو أحمد لك كمتي
جس حوي سوري مسمولة أخبارات زياسي إمرجنس عندها بملؤكم حوات هذا سب 5 جيزة كوبلينج بورو هذا سب 5 جيزة كوبلينج قتل جو سعرك حجي تاخذ لكم دليل مسيلكم حجي بعد هنا خمس تقرنيا قال تبلنا التشجر حبا قصلو حبا فوسو التشجر ابزي تقرنيا سلازولينا نحنا بزعبا تقرنيا كل جي نزارب تشجر كلتي تقرنيا بهلخ نايز خلته تقرنيا اسكم كا اكل نايتي وصعنا تكون لهم كلتينا خنباس كلتينا خنفحانا ጨር اسكم قداي تكون لهم مالتي كلاي اب سودان زلو معبال رايو اتي ناي سعودي حيلي يسعر زلو اتي ناي امارات ابا حمد دعسو زعسو ابا حمد دا تطرارغ يدخيدلو كينيا ابزي مسمر زي ناي ابا حمد انيرا ابتي ناي سودان قند مفراس ناي سودان ኢትዮጵያ ይዳለዋ ዝኹሉ ነዚ ጃንጃዊ ትወዝ ነበረት በቃ ኢትዮጵያ ሕጂ ንሕና እንታይ ኢና ንብለና ብፍላይ ዞም ኣብ ደዋዱብ ዘለኹም ኣብ ዓዱ ኻላ ኣብ ሰንዓፈ ኣብ ጾሮና ዘለኹም በቃ ነዚ ኩናት እዚ ኣብቲ ከባቢኹም ንኸይግበር ክፅዕሩ ጥራይ ዘለኩም እቶም ኣብ ማእኸል ዘለና ወል ሓንቲ ተሃሰና እቶም ኣብ ደብ ዘለኹም ተሃሲኹም ስለምንታይ ተሃሲኹም ኣብ ዛላምበሳ ዘለኻ ኣብ ሰንዓፈ ዘለኻ ኣብ ራማ ዘለኻ ኣብ ዓዱ ኻላ ዘለኻ ኢኻ ተሃሲኻ ስለምንታይ ትኹይናት ክመጽእ ከሎ ቀዳማይ ሃብቲ ናይ ዓዲ የብርስ ኣግራባት እንስሳታትኩም ገዛውትኩም ዓኒ ተፋናቂልኩም ነዚ ንኸይመጽእና ንሕና ከዓ ንዛረበኩም ዘለና ብድዕሪት ምቋም ክንቋወም ኢና እንታይ ሽግር ኣለዎ ንምቋም ክንቋወም ኢና ግን እቲ ሓደ ስቴፕ 50 መንገዲ ተኸይዶም ምልካ ክልቲኦም 50 መንገዲ ተኸይዶም ምልካ እቲ 50 ከዓ ናትካ ጉዳይ ይኸውን ከመይ ጌርካ ኣብ ዓድኻ እንታይ ዓይነት ክሳይ ከተምጽኻ ናትካ መንገዲ ይኸውን ኣይኮነን ምዚ ኣራዊት ናይ ኢትዮጵያ ሰራዊት ሰብ ኣላትካ ኣብ ትግራይ ነዚኣትኹም ባይታ የላን ከምዚ የላ ብምንታይ ከም ትምስክሩ መስልኩም ራእይዎ ዋላ ጻድቃን ሲብ የላ ኣሜሪካ ኣሎ በዓል ጌታቸው ኣብታ አዲስ አበባ አስመላሽ ራያ ኮይኖም ኣብ ኣለው ካብ ፕሬዝዳንት ናብ አክቲቪስት ተቀይሩ ሙሉ ማዕት ጽሕፍ ኣሎ ብቲ ፌስቡክ ሕጂቶም ደቂ ዓድና ንዕኦም ኣሚንኩም ዝኸድኩም በቃ ቁማር ተበልዒም ቁማሪኹም ተበልዒኹም ንሕና ኸ እዚ ናይ ኣወል ስዒድ ንኣወል ስዒድ ደጊፍና ይኮና ንገለ ደጊፍና ይኮና እንታይ ዳ ቀዳማይ ስቴፕ ትኸደሎ ሓደ ስቴፕ ትኸደሎ ነዚ ስቴፕ እዚ ክልቲአን ውድባት ኣብዚ ብፅሕናን ኣለዋ እንታይ ኮይነን ብሰንኪ ድንቁርነአን ብሰንኪ ናተን ሕመቕ እዚ ህዝቢ እዚ ኣብ ምንታይ ወሪዱ በቃ ኣብ ድኽነት ኣብ ልመና ኣብ ስደት ፋሒሉ ነዚ ኸብቅዕ እንተኾይኑ ግን እንታይ ክኾን ደሎ ኣብቲ ከባቢኻ ሰላም ይኾን እዚ እዩ ከዓ ንዓና ዘዋፃና ከም ህዝቢ ከም ሕብረተሰብ እዚ ደዋፃና ንዓና ኣብ ሰላም ይሰብ ዝነብር ኣብ ሰላም ርግቢት ዝነብር ኣብ ሰላም በጊዕ ዝነብር ኣብ ሰላም ኩሉ ዝነብር ኣግራባት ዝነብሩ ዓድታትና ዝባደመ ምኽንያት እንታይ ኮይኑ ይመስልኩም ከምዚ ናይ በዓል ኣምሓራ ኦሮሞ ለምለም ዓዲ ኾይ ዓድና ግን እንታይ ኮይኑ ብሰንኪ ስንፍና ናይ ኣቦታትና ኩሉ ግዜ ኩናት ጉይ ዝመጽእ ሕጂ እዚታት እዩ ሕጂ ንስኹም ህግደፍ ኮንኩም ደገለ ንሕና ህግደፍ ክንኮን ኣይንኽእልና ግን ኣብዚኣ ኮይና ነን ኤርምያስን ንኩናት በሎ ክንብል ንኽእል እኳ ኢና ግን ትርጉም የብሉን ከምኡ ክንብል ትርጉም የብሉን ካልኣይ እዘን ክልተ ውድባት እንተተዓሪቐን ዳርጋ ቀርኒ ኣፍሪቃ ዳርጋ ፍርቂ ሰላም ኮይኑሎ ጸጥመጥ እያ ሪኢኻ ኢኻ ብናይ በዓል ካርቱምሲ ሪኢኻ ኢኻ መን ስለ ዝኣተዎ እዩ ኣልቡርሃኒ ተዓዊቱ ንግዜ ንግደፎ ማለት እዩ ሪኢኹም ኢኹም ኣብ ማስ ሜዳ ኣብ ገለ ሪኢኹም ኢኹም ማለት እዩ ሕጂ እቶም ትዕገርግሩ ብፍላይ እቶም ትዕገርግሩ ደገፍቲ ኢና ገለልኩም ክልተ እዮም ደለዉ ኤርምያስ ክልተ እቶም ሓደ ናይ ጥቕሚ እዮም እቶም ናይ ጥቕሚ ኢሳያስ ትግራይ ትዕወት ተኢሎም ትግራይ ትዕወት ክብሉ ይኽእሉ እዮም ኣምሓራ ትዕወት ተኢሎም ኣምሓራ ትዕወት ክብሉ እዮም እቶም ናይ ጽልኢ ኸ እንታይ እዮም በቃ ጽልኢ በቃ ጽልኢ ወላ ሓንቲ ከተምጻእ ትኽእልና ንሕና ከምዚ በቃ ስታሊን ኤርትራ ተመፂስኮ ተሎ ዝቐትል መንእሰይ የለን ኣብ ኤርትራ ሰብ ዝቐትል ሰብ የለን ስታሊን ከይዱስ
كتنكفو يكون مسو تسائل من كتصقعو سيل كاب زخونكا كن اب تيك توك كونكا نستالين قتلو نددبيت قتلو تاي الكا قتلو تاي تا نفلطا ايرترا اندا تا نفلطا اسمرا اندا عاد بوليس غوبا عين تريكا خمي غيركا تحدب تاخم حجب زمچخم سي بقات من اسي بقا قتالي حرادي حزب ايرتراهم يكون قتالي يكون حرادي يكون تقبال غاشاي اجي نحنا زيا عرقي زي حبيركا مقلاس ابستالي ناي كونت انت جميره ابرخاتات سحل ابرخاتات ددبيت ناي تجميره ناتهم حمقتك ابز وديقنا لناكم مو اجي سئلكم عفرفر ايتولو رغي لكم رغ بولو رغ ها كينو زي ناي اول سعيد جن نو اكتيفيست نديو ناي ولقيدو سنطبه بايكونن اول سعيد سانسور تغيري زبوهاو كفلي سندان مرمرنا له كفلي ባህልን ጥበብን ካለ እዚ ተጻጺ ይዋሃቦ ሳንሱር ተገይሩ የንብቦ ግን አና ጋዝ ብለኩም ዘለኹ ንፈልጦ ስለዘለና ኪኑ ስለዝኸደ አይ ወልሓንቲ አይ ኣብቲ ወጽሖ ነገር ዋላ ብትግራይ ሃሉ አጉርዑ ብፍላይቶም ብትግራይ ዘለኹም ልክ ከምቲ ኣብ ትግራይ ዝገበርና ሕነ ብሕነ ዝፍደ ነገር ብፍላይ ኣብ ትግርኛሲ ከም ባህልና ደም ብመብስዎ ይዝፍወስ ደም ብዕርቂ በቃ ልክ ከምቲ ኣብ ትግራይ ዝገበርዎ ሻዕቢያስ ንሕና ከኣምስ ብልጽግና ኮይና ኣብ ኤርትራ ክንገብርና ተልካ ድሕሪ ነዊሕ ግዜ ከኣቲ ኤርትራው ከ እንታይ ክገብር ድሕሪ ነዊሕ ግዜ 20 ዓመት ገለ ኮም ኮይኑ ናብ ትግራይ ክመጽ ኮም እንዳበልካይ ኮንካ እንትኸይ ንሕና ናይ ለውጥ መንእሰያ ስለ ዝኾና እዚ መንእሰይ እዚ ከኣ ካብ ቂምታ ካብ ጽልኢ ካብ ኩሉ ወጪ ናብ ሰላም ክኸይድ ክኽእል ኣለዎ እዚኣ ሳማዓርከይ ድሓንቶም ትግራይን ብኤርትራን ተጉርዑ ዘለኹም ኣይተጉርዑ ወልሓንቲ አጉሪዕኩም ከኣ ተምጽኦ ነገር የለን እዚ ህዝብ እዚ በቃ አዴታትና 30 ዓመት ጸሊም ተኸዲና 30 ዓመት እጂ ጻዕዳ ዝኽድናሉ ግዜ ይምጻኢና ክንብል የገነለይ ሳማዓርከይ Thank you ጆሲ ያ ጆሲ ዓርከይ thank you ዓብሰት ናይ በሓቂ ተኽለ ሓውና እስክቐጽል اوكي يغني كلاتكم بزلهم مجمريا سلام كلكم يدلي انا حساب كيف كلهون اشتن مجمريا تخلى حوي على لي الناس كم سنبس مجمريا جزء سلازرا اوكي لما انت نقول كم ساعتكم عارفين تخلي تقراوا ايه مالتي اوكي حجي انا انت اخبل لي ابزي مساحتكم امسي اندا سمع هنا